Assalamu alaikum. Az rano es zar chana yani Aanganwadi Chana. Yi chu variya taakti asan ta yi chu bachan badan ta sarni bapat variya mufid. Ta pakyo karo es jaldi shuru. Kavli mans niu me 7 gram ya Aanganwadi Chana ta yi traan bayat badis banas mans yath traba ab kap ak ta yi chalan basul pwer yath kadba ak z graye ta زگرائی کرت ترابیت بے اکا پیٹھ تھا واس بوائن ڈاکھن تھا وان بھائی چوہن گھنٹن یہ تھے کن وزن آون چوہ گھنٹ گسیت یل بھائی چیک کر یہ وان ہونیو آمد وچھ ہے اسی وان گومد ڈبل تو یہ چاند پھل چھ بڑی بڑی گیمیت میں لاکوٹ پریشر کو کر تو یہ چاند تراب ایت مز تو پیٹھ ترا واس آب اوڈ لیٹر پیٹھ تھا واس بوائن ڈاکھن या पर जोल में गैस गैसस पर थवन बाई तो दिन बाद शटो सात सीटी युद्ध काल ये तैयार गैसे युद्ध काल थव गैसस पर ये तव अथमस त्राब फल तेल आख करुण तो यह त्राब जीर चमच ओड तो बे त्राब ये थी न्यूक न्यूक करित गांडा आख ये तालोहन ऐसे गांडे युद्ध काल ये हल्क ब्राउन गैसे बे त्राब ये थी ऑलो आख न्यूक न्यूक करित उर तो ये तालोहन ऐसे गांडा से युद्ध काल تھوڑا براؤن گیسے تو ایم پا تراؤو ایسے نک نک کریت رہنو پھل زتوار تو بے تراؤو سے ٹاماٹر آخ چھ میں بوڑھ ہیو آتو چھ میں نک نک کرمت گیا چھ میں لوتی تھومت تو لیتیس پیٹھی کار ہونی تیار تو اسی وین تیار وین تراؤو ایسے مسال میں چھ باز رون مت یہ چان مسال تو یہ مس تراؤو ایسے آخ چمچی چان مسال بے تراؤو سے لیدری چمچ اوڑ بے تراؤو سے یہ دانوال پاوڈر چمچہ اوڑ بے تراؤو سے بہجان پاوڈر چمچہ آگ بے تراؤو سے یہ مرس وانگن پاوڈر چمچہ اوڑ تو بے تراؤو سے نون چمچہ آگ ساری مسال ترے ترالا ہونے سے تو کر ہونے سے کینسن سیکنڈن میں تیار یا پر اسے سوان چانتے تیار وچھز تو ہاو با اسے سینیو مد اصل پیٹ وچھز یا تی بریس گمز اکڑ ہونے سے یہ مز تو تراؤو ہونے سے یہ مسالہ ستی یہ Aanganwadi Chana یہاں ہیکو یہ نیل مرژوانگن ترت یا دانہ ول تٹھ ترت یا باقی مسالہ ترت مگر مے ترت یوت تاز میان شر سہ دانہ ول یا نیل مرژوانگن کھان کی تو ون چھ تیار تو یہ تراو یہ آب یت مز یت چنس سیٹی دے تو رلہن اصل پہ تو رلو تھوان پہ ڈکن تو کرون لچسی پہ تیار کیسن منٹن تو کی منٹ گھت تل بہ یت ون یہ ڈکن تھود تو سون چان تیار وچو حض رس شرپیومت یت تو یہ مٹیومت ون تو گیس کر بند یپ اون مے یہ بانہ تو یت بانس مز پھرن بہ وچ زبردست ماشاء اللہ کیوت Aanganwadi Chana بنو اہس یہ ہیکو سمپل تہ بن تو مسالہ دار تہ بن تو بچہ ہت شوق سان کھان تو بیس آسان یہ واریاہ طاقتی تہ یپ مے گنڈس یم گول گول رنگہ بنامت یم سے سجو مے یہ بی تراو سی لیم خاش اک تو تیار چھ سون ازیک Aanganwadi Chana ومی چھ زی تو بنیو یہ تو دیو پنن بچن تو انشاء اللہ سمکھو بے کیسن مزدار ریسیپین ست تیوت کال تھزو پنن خیال بہو ربس حوال